بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مل کے صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين رحمة للعالمين۔ نبی اعظم تے مل کے صلوات۔ أعني العبد المؤيد الرسول المسدد المحمود الأحمد المصطفى الأمجد أبا القاسم محمد۔ أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن: بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم۔ نعرۂ حیدری۔ برادرانِ ایمانی، مظلومِ کربلا دا ذکر، اور یقیناً میرے کول پہلے پڑھݨ والے بہترین انداز جناب کوں ذکرِ اہل بیت نال مزین کریندے رہے۔ اے نہیں ݙیکھݨا جو تعداد ہی تھوڑے ہیں، میں آیا ہی تہاݙے کول دعا گھنݨ۔ اور طلبات مولا متقیان علی ابن ابی طالب دی شہادت دا روز، میرا دل چاہندا ہے زخمی امام نے جیڑھے اپݨے منݨ آلیاں کوں وصیتاں کیتیاں، اوہے وصیتاں میں تہاکوں چا سݨاواں۔ یقیناً ہک ذمہ دار شخصیت تہاݙے سامݨے تہاݙی طرف بیان کر رہی ہے۔ ݙیکھݨا ہے پر ہک ہک لمحہ ضائع نہ ہوسی، کوئی جذباتی ڳل نہ ہوسی۔ کیوں؟ اے ذکر اتنا عظیم ہے، انہاں ہستیاں تے چھوٹی جہیں ڳل آپوں آکھݨ نال واجب روزہ ختم ہو ویندے۔ اور کتنی عظیم شخصیت ہن۔ اللہ دا شکر ہے مومن، اللہ دا شکر ادا کیتا کر، اس کریم نے تیکوں نبی ݙتا ہے تاں محمد جیسا۔ غور کرنا، میری طرف ݙیکھݨا، انشاءاللہ معزز ہوسیں، گھراں چ ول ویسیں، دعا ݙیسیں۔ اے اللہ نے اساں علی والیاں تے کیݙا کرم کیتا ہے، کیݙا احسان کیتا ہے۔ اس مالک نے اساں گناہگاراں کوں اگر نبی ݙتا ہے تاں محمد جیسا، اس کریم نے دین ݙتا ہے تاں اسلام جیسا، اس کریم نے کتاب ݙتی ہے تاں قرآن جیسی، امام ݙتا ہے تاں علی جیسا۔ یا علی، یا علی، یا علی۔ اللہ تہاکوں لمبیاں زندگیاں ݙیوے۔ بزرگا، ہیں تابوتِ مولا امیر المومنین تہاݙے سامݨے ہے، ہیں جنازہ امیر امیر المومنین دا تہاݙے سامݨے ہے۔ غور کرنا، ہݨ مولا دے چند جملے سݨ۔ وت اللہ نے علی جیسا امام ݙیوݨ توں بعد بس نہیں کیتی۔ ہے کوئی تیݙا دل اتنا نورانی ہئی، اللہ کوں اتنا پسند ہئی، پھر اللہ نے علی توں بعد تیکوں حسن جیسا امام نصیب فرمایا۔ اور غور طلب بات ہے، اوندے بعد زہرا دے غریب ٻچڑے حسین دی محبت نصیب فرمائی۔ اللہ نعمتاں ودھیندا ڳیا۔ کلھے ٻہہ کے سوچا کر، اللہ نے ایں زمانے دے وچ تیکوں او امام عطا فرمائے، توں اوندی رعایت جناب آدم کول رکھ کے رہی ہیں محمد تک، محمد توں رکھ کے رہی علی تک، علی توں رکھ کے رہی حسن عسکری تک، جیڑھے امام دے انتظار وچ زندگی گزریندے رہے۔ یا علی، یا علی۔ ہیں اندر ہی آیا، اللہ نے تیکوں بݨائے، اپݨے مقام کوں سمجھ، ہیں اپݨی عظمت کوں سمجھ۔ بس زخمی تیرا میرا امام ایویں آکھسی، ٻچڑیاں کوں آکھا ہوسے نا، ہیں نہج البلاغہ دا اے خطبہ ہے مولا دا، سرشکافتہ ہے، ݙاڈھا زخمی ہے تیرا میرا امام۔ آیت اللہ شہید مطہری نے اپݨیاں مقتل دیاں کتاباں چ جملے لکھے نا، علی علیہ السلام کوں جیلے ضرب لڳی ہے نا، اپݨے رب نال ملاقات کرݨ کول پہلے اے جیڑھا 45 گھنٹہ ہا، علی نے وݙا علم دی خیرات ونڈی ہے۔ اے 45 گھنٹہ مولا علی علیہ السلام دا بڑا اہم ہے۔ کہیں ویلے دھیاں کوں وصیتاں، کہیں ویلے پتراں کوں وصیتاں، کہیں ویلے اپݨے شیعہ محب صحابہ کوں وصیتاں۔ بس مولا نے زخمی ہن نا، چہرے دا رنگ تبدیل ہے، ایویں آ ٻیٹھے تہاݙی کار مومن علی دے سامݨے۔ زخمی تیرے میرے امام نے انہاں دی طرف ݙٹھا ہے، ݙیکھ کے فرمانے، وصیتی لکم، میں علی چاہناں ایں حالت دے وچ تہاکوں وصیت کراں۔ بڑا سوہݨا سݨدے ہو، اللہ تہاکوں لمبی زندگی ݙیوے۔ مولا کیا فرمایا؟ ایں زخمی حالت وچ میں علی چاہناں تہاکوں کوئی وصیت کراں۔ مومنین، پہلی پہلی وصیت تیرے امام نے فرمائی ہے، او میریاں ماواں تے بھیݨیں، او علی دے منݨ آلیاں، غور کرائے، پہلا پہلا مولا جملہ فرمائے، ان لا تشرکوا باللہ شیئا۔ ݙیکھ کے فرمائے نے، میں علی ایں حالت دے وچ وی تہاݙی آخرت دے بارے بڑا فکر مند ہاں۔ او میں علی تہاکوں ݙسی وینا، جیڑھی تہاݙی زندگی گزرے نا، تساں اے ݙکھائے، تساں عام دے رعایا نیوے، تساں علی جیسے امام دے رعایا وے۔ اے تہاݙا علی امام ہے، تے تساں ایندے علی دے محب، ان لا تشرکوا باللہ شیئا، اللہ دے نال کہیں کوں شریک نہ ٹھہرائے۔ فرمائے نے، میں علی تہاکوں ݙسی وینا، اپݨا دامن بچا بچا کے رکھائے۔ اللہ نے علی جیسا جو امام ݙتا ہے، پر تہاݙا ضمیر مردہ نہ ہووے، ضمیر زندہ رہوے۔ فرمائے نے، شرک نہ کرائے، اللہ دے نال کہیں کوں بھائیوال نہ رلائے۔ میں چھوٹا جیہاں تشریح چا کراں، وقت تھوڑا ہے، بس یاد رکھیں، اے جیڑھی اللہ نے کائنات بݨائی ہے نا، اے کہیں نال مل کے نہیں بݨائی، او وحدہ لا شریک نے بس ارادہ کیتا ہے، کائنات بݨ ڳئی۔ کلے سوچا کر، اے دن ہے یا رات، ایکوں پیدا کرݨ والا بھی اللہ، رات دے پردے کوں ہٹا کے نہیں، دن دی روشنی پھیلاوݨ والا بھی۔ کوئی ٻچہ ایں دنیا توں پیا ٹردا ہے، جوان پیا ٹردا ہے، ضعیف پیا ٹردا ہے، اوئے اوکوں موت دے آغوش اور تھپیڑے دے وچ دھکیلݨ والا بھی۔ اگر کوئی ٻچہ ماں دے شکم وچ ہووے تے اللہ چاہوے، اے میری زمین تے نہ آوے، ایندے قدم نہ لڳن، ایندے ساہ ایں دنیا تے نہ نکلن، او جیرلے چاہندا ہے، جتھاں چاہندا ہے، ماں دے شکم وچ کہیں کوں اپݨے دربار وچ بلاوے، جوان وچ بلاوے، ٻڈھڑا پیو ماں زندہ راہوے تے جوان قبرستان ونڄ سمجھے، اے اللہ دے فیصلے نے، اللہ کول علاوہ کہیں دے فیصلے۔ اچھا، ݙوجھا مولا فرمایا، ومحمد صلی اللہ علیہ وآلہ فلا تضیعوا سنتہ۔ فرمائے نے میں علی ݙو نسخے ݙسی وینداں، اے کہیں عام دے نہیں، اے علم لدنی دے مالک علی دے جملے ہن۔ او علی، جیڑھے میں ݙیکھیا، یا ایھا الناس سلونی سلونی قبل ان تفقدونی۔ او دنیا والیو، حسنین کریمین دا بابا، او تہاݙی طرح مخاطب علی موجود ہے، جو پچھݨا چاہندے ہو علی کول پچھ گھنو۔ لیکن لوگ ضمیر موئے ہوئے ہن، او پچھدے رہے جو ایں ٻوہارے تے سئیں ݙوکے کتنے؟ اے انہاں دا اپݨا ضمیر، اے پنڈ دے داݨے کتنے ہن؟ پچھدے رہے میری ݙاڑھی دے وال کتنے ہن؟ لطف ہائی، پچھݨ آلا ہووے ہا سلیمان، ݙسݨ آلا ہووے ہا علی۔ مولا ݙسے نا جو چناں تے کیویں چڑھݨا پوسی ہا، ایندے رستے کتنے ہن۔ بس میں اپݨے موضوع دی طرف آواں۔ ولا ݙیکھ کے فرمائے نے، فلا تضیعوا سنتہ۔ فرمائے نے، ݙوجھا نسخہ یاد رکھائے، دنیا ہی سوہݨی گزرسی، قبر نورانی بݨ ویسی، بلکہ انج چا آکھاں، وت قبر عام نہ ہوسی، علی نال ملاقات دا ناں ہوسی۔ فرمائے نے، یاد رکھائے، کیا نبی دی سنت کوں برباد نہ کرائے۔ غور کرنا جماعت۔ کیا فرمائے نے؟ اے نبی دی سنت کوں برباد نہ کرائے، ضائع نہ کرائے۔ تہاکوں کیا پتہ جو محمد نے کتنا اوکھا دین پہنچائے۔ کوئی وطن اپݨا چھڑیندے؟ وقت نہیں، کدے زیارتاں ہوئیاں۔ اڳوں ݙوجھا جملہ ہے، تیرے میرے آقا نے فرمایا، اے ݙو جملیاں دے بارے ول ول، اقیموا ہذین العمودین۔ فرمائے نے، اے دین اسلام دے بڑے مضبوط پلر نی، شرک زندگی چ نہ کریں، نبی دی سنت کوں برباد نہ کریں، ضائع نہ کریں، معمولی نہ سمجھیں، انہاں ݙو ستوناں کوں اپݨی زندگی دے وچ قائم رکھیں، وت علی ڄاݨے تے جنت ڄاݨے۔ سݨدا پئے؟ فرمائے نے انہاں ݙو ستوناں کوں کݙاہیں نہ بھلاویں۔ غور طلب بات ہے۔ وأوقدوا، مولا متقیان تیرے جئیں موالی دی طرح مخاطب ہن۔ ولا دی دنیا تک اے علی مولا دی وصیت پڑھݨ آلے پڑھدے رہ ویسن، سݨݨ آلے سݨدے رہ ویسن، اتے جنت حاصل کریندے رہ ویسن۔ فرمائے نے ہذین المصباحین، فرمائے نے اے ݙو چیزاں معمولی نہیں، انہاں ݙو چیزاں دا ناں روشنی ہے۔ اے چراغ ہن، ہاں، اے چراغ ہن۔ اگر توں چاہندا ہیں اندھیریاں کول تیری جان چھٹ ونڄے، روشنی مل ونڄے، شیطان کول بچ ونڄے، تے رحمان دی رحمت اچ تیکوں جگہ مل ونڄے، وت تیکوں ہکلاں نہ مارݨیاں پوون، حسنین دا بابا تیکوں ہکلاں ودا مریندا ہووے۔ ہیں؟ فرمائے نے، آ، میں علی تیکوں ݙسی وینداں، اے روشنیاں نا۔ غور طلب بات ہے بزرگو، جوانو، او قدردانو، او علی دی محبت وچ دل سرشار رکھݨ آلا کون علی؟ ݙیکھ تسی دشمن ہی آکھے نا، او امام شافعی، او ایݙا وݙا مکتب رکھݨ آلا، اوکوں جو بندہ ہک آیا نا، تے اوں ݙیکھ کے آکھا، اوئے تیکوں جو امام منا سے، تے حسنین دے بابے کوں چھوڑا سے، لیکن ول وی ݙیہدے ہیں، تعداد ساݙی زیادہ ہے تے لوگ علی نال جٹ کے محبت کریندے۔ غور کرنا، بڑے دلاں کوں مزین کرنا چاہنا۔ امام شافعی کول آ ٻیٹھے، اے تاں ݙسا، ہائیں لوگ کٹݨا برداشت کریندن، اوئے بوٹیاں ہووݨا برداشت کریندن، ٹکڑے ہووݨا برداشت کریندن، کوئی ایݙی علی نال محبت ہنے، اوئے زہرا دے شوہر نال انج محبت ہنے، سولی تے چڑھ ویندن، وت وی علی علی نہیں چھڑیندے۔ فرمائے نے، ݙس تاں سہی وجہ کیا ہے؟ امام شافعی نے ہک جملہ آکھا، وقت نہیں قدردانو، امام شافعی نے کے آکھا، او میں تہاکوں ݙساں، علی کون ہے؟ ݙیکھ کے فرمائے نے، علی عام شخصیت دا ناں تاں نہیں، فرمائے نے، علی ہے، علی حبہ جنہ، ݙیکھ کے فرمائے نے، جنہ، ݙیکھ کے فرمائے نے، جیڑھا بندہ زندہ ہے، جہنم کول بچݨا چاہندا ہے، جہنم کول بچݨ دی بہترین ڈھال دا ناں علی ہے۔ او آہدن علی حبہ جنۃ۔ فرمائے نے اگر کوئی ایں دنیا تے ٻہہ کراہیں اللہ دے عذاب کول بچݨا چاہندا ہے، جہنم کول بچݨا چاہندا ہے، اپݨے سینے جیڑھا دل اس نا، اوندے وچ محبت علی چا پاوے، اللہ اوندے تے جہنم کوں حرام کر ݙیندا ہے۔ او آخری جملہ، میں ݙو جملے مصائب دے سݨاواں۔ ماشاءاللہ، بلند تر صلوات۔ محمد و آل۔ دل تاں میرا ڈھیر کجھ آہدے، کیونکہ ذاکر اہل بیت بھی موجود ہیں، میں زیادہ ہیں، تہاکوں میں تکلیف نہ ݙیواں۔ غور طلب بات ہے، مولا انہاں جملیاں تے پہنچے، ایں جملے کوں یاد رکھے، وخلاکم ہیں ذم۔ فرمائے نے اگر انہاں ݙو چیزاں کوں تساں پکڑی رہیے تے تہاݙا عقیدہ انہاں تے پکا رہیا، میں علی وعدہ پیا کرینا، بدبختیاں کول، برائیاں کول ہمیشہ واسطے تہاݙی جند چھٹ ویسی۔ او آہدن بربادی انہاں ݙو چیزاں چ، جیڑھا بندہ ایݙا وݙا بݨ ونڄے جو سنت نبی کوں کوئی شے سمجھے بھی۔ ہیں نماز دا مذاق اڑاوے، روزے دا مذاق اڑاوے، ہیں تے نماز ایݙی وݙی عبادت ہے۔ آخری ٹائم اپݨے حسنین جیہے پتراں کوں ٻیٹھے مولا علی فرمیندے نا، واللہ واللہ فی الصلاۃ، او میرا حسنین ٻچڑا، نماز دے وچ غفلت نہ کرائے۔ واللہ واللہ فی الزکاۃ، ݙیکھ کے فرمیندے، جوں ہی زکوٰۃ واجب ہووے، فوراً حقدار تک پہنچائے، جو اللہ کوں اے عمل ݙاڈھا پسند ہے۔ ہائے بس آخری جملہ، غور طلب بات ہے۔ مومنین، تہاݙی دعائیں گھنݨ دی خاطر جملہ آہدا پیاں۔ مولا نے اپݨے محباں دو ݙٹھے تے میں رنے نہ ہوسن، ہیں رنے نہ ہوسن جو اپݨے پیارے سامݨے ٻیٹھے ہیں۔ ݙیکھ کے فرمائے، انا بالامس صاحبکم۔ ݙیکھ کے فرمیندے نو میرے منݨ والے، میرے صحابہ، او میرے دوستو، ذرا ݙیکھو تاں سہی، کل میں ہی تہاݙا ساتھی ہم۔ میں تہاݙے اچ اٹھدا تے ٻہندا ہم، اڄ میں علی دی او حالت ہو ڳئی ہے، اڄ میں علی اٹھ کے نماز بھی نہ پڑھ سڳدا۔ اللہ ٻہوں دی قدردانو، انہاں جملیاں کوں سمجھو۔ قادر کون ہے؟ ہیں میں اتھاں یاد آلا کئی جگہ تے پڑھا نا، میں آہدا اڄ او علی نہیں، او جیلے جنگ بدر اچ لڑیا نا علی، تے فرشتے اللہ کول اجازت منگدے ہن، تے بدر دے میدان ہیں ہوا اچ آ کے نہیں علی کوں داد ݙیندے ہن۔ آہدے کیا ہن؟ آہدے ایہو کجھ، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ ہیں اڄ او علی ہے، لیکن اٹھ کے نماز۔ مولا نے بڑا عجیب جملہ فرمائے، بڑا عجیب جملہ فرمائے، عبرۃ لکم۔ ݙیکھ کے فرمائے نے، میں علی جیڑھی حالت وچ ہاں، ایندے وچ تساں عبرت حاصل کرو۔ ہیں جو میں علی کن جا رہیا۔ ݙیکھو تو سہی، مالک اپݨی بارگاہ اچ بلا رہی ہے۔ بس ہکا ڳل یاد رکھیں، اگر اللہ نے تیکوں علی جیسا امام ݙتے نا، علی دا بڑا خرچ ہوئی دین تے۔ اپݨی مرضی نہ کریں۔ ہیں شیعہ ہوندا او ہے جیڑھا علی دے پچھوں ٹرے۔ کیندے پچھوں ٹرے؟ اپݨے رہبر دے پچھوں پچھوں ٹرے۔ کلے سوچا کر، ہر پتر دی خواہش ہوندی ہے، ہر ماں دی خواہش بھی ہوندی ہے، ہر شوہر دی خواہش بھی ہوندی ہے۔ پتر دی اے خواہش ہوندی ہے جو ماں پیو ٹر ونڄے نا، جو میں ماں پیو دے نال ونڄ سماں۔ نہیں خواہش ہوندی؟ بھئی میری ماں دے نال قبر ہووے، میری بابے دے نال قبر ہووے۔ اندازہ لا سڳدا ہے، علی نے دین تے اتنا خرچ کیتا ہے جو زہرا دی قبر جنت البقیع۔ اللہ ٻہوں ݙے، میں انتظار نہیں کراوݨی، تو قدردان مجالس سݨݨ والا ہے۔ علی دا خرچ ݙیکھ، زہرا دی قبر جنت البقیع، علی دی قبر نجف، ٻچڑے حسین دی قبر کربلا، دھی زینب دی قبر شام۔ ایں ایݙا جو خرچ ہوئے، ذرا ݙیہدا ہیں، ایں ݙوجھا جملہ چا آکھاں۔ تاں کریں دعا گھن گھناں تساں بزرگاں کولوں۔ اتنا خرچ تھئے حسین دا، جیلے ݙاہویں دی دیگر تھئی ہے نا، پتراں دے سر کوئی نہ ہن، بھیݨیں دیاں چادراں کوئی نہ ہن۔ اللہ زندگی ݙیوی، ہمیشہ سلامت راہویں۔ انہاں ہستیاں کوں رووݨ آلا۔ ہݨے مولانا قبلہ بھی پڑھدے پئے ہیں، میں ہکو وائر کرݨا ہے، زیادہ نہیں کرݨا، میں سفر کرݨا ہے، بس میرے واسطے دعا کریں۔ علی دی دھی وݙی پردہ دار ہئی۔ ایݙی وݙی پردہ دار ہئی۔ یحییٰ مازنی، مولا امیر دا بزرگ ہو، اے ہمسایہ ہا، ڈھیر سارا عرصہ ہمسایہ رہے۔ اے آہدے میں جتنا عرصہ ہمسایہ رہیا نا، میں کݙاہیں وی علی دیاں دھیاں دی آواز نہیں سݨی۔ او میری ماواں تے بھیݨیں، ہیں ایݙی وݙی پردہ دار ہئی، میں وین کرݨا ہے، سمجھا کے نہیں وین کرݨا چاہنا۔ ایݙی وݙی تیری عالیہ سیݨ پردہ دار ہئی۔ کݙاہیں جو آکھے نا بابا علی، میں نانے دی ذری تے ویندی ہاں۔ اللہ تیکوں گھن ونڄے، مدینے ونڄ ݙیکھیں، چند قدماں دا فاصلہ ہے، چند قدماں دا فاصلہ ہے، ہیں، چند قدماں دا فاصلہ۔ دھی آکھے نا بابا، میں نانے دی قبر دی زیارت کرݨ ویندی ہاں۔ علی، ہیں، خوش ہووے نا، نا، علی رو پووے نا۔ ݙیکھ کے میں آہدا، آہدے ہوسن، توں تاں بابے علی دی زینت ہے۔ وت ݙیکھ کے فرماوے نا، میری دھی، ہاں، توں ہے زینب، چٹے ݙینہہ کوں میں علی تیکوں نہ ونڄݨ ݙیندا، جیلے ادھ رات دھم ویسی، تیرے نال حسن ہوسی، تیرے نال حسین ہوسی، نال بابا علی ہوسی، تے تیکوں گھن ڄلساں نانے دی ذری تے۔ اللہ گواہ، یحییٰ مازنی فرمیندے، بزرگا، جیلے ادھ رات دھمے ہا نا، علی ٹرے ہا اڳوں، سڄوں ہووے ہا حسن، کھٻوں ہووے ہا حسین، درمیان اچ ٹرے ہا علی دی دھی زینب۔ اللہ گواہ ہے، اندازہ کر، ایہا وجہ ہے جیلے آخری ٹائم آ، اوں ویلے علی فرمیندن، حسن بچڑا، میݙی پردہ دار دھی زینب گھن ڳئی ہے۔ توں سوچیندا ٻیٹھا ہوسیں میں ممبر اپݨے بھرا دے حوالے کر ݙیساں۔ ماتم کر۔ اللہ گواہ ہے، جیلے ڳل فرمائے نے، اوں ویلے دھی سامݨے آئی ہے، رو کے آہدی ہے، میݙا زخمی بابا۔ ہتھ مار سینے تے، ہائے یا علی۔ رو کے آہدی ہے، میݙا غریب بابا، او میݙا پردیسی بابا۔ دھی حاضر ہئی۔ اللہ گواہ ہے، مولا فرمیندن، میݙی زینب دھی بابے دی آخری حسرت ہے۔ پچھدی ہے، میݙا زخمی بابا، کیڑھی حسرت ہے؟ ݙیکھ کے فرمیندن، تیݙا بابا چاہندا ہے میکوں قرآن سݨا۔ اللہ ٻہوں ݙیوی۔ جتنا میری ماواں تے بھیݨیں تے دھیاں علی تہاݙے مولا کوں قرآن دی تلاوت نال کتنا پیار ہے۔ او جیلے دھی کوں آکھاس، او میری دھی زینب، میکوں قرآن سݨا۔ اللہ گواہ ہے، جلدی نال تیݙی سیݨ سورت مریم پڑھݨا شروع کیتا ہے۔ او چاہندا ہے تاں پڑھین بزرگاں، جلدی نال چپ کر ڳئی ہے۔ علی دیاں اکھاں کھلیاں، فرمیندن، میری دھی قرآن پڑھݨا کیوں بس کر چھوڑائی؟ آہدی ہے، میݙا غریب بابا، او میݙا زخمی بابا، میݙے بھرا کھڑین، انہاں دے سامݨے میں اچا قرآن نہیں پڑھ سڳدی۔ اوئے میں آکھساں زینب سیݨ، اے تاں حسن بھرا ہے، اوئے تیݙا عباس جیہاں بھرا ہے، تیݙا بابا علی ہے۔ اوئے بھراواں دے سامݨے قرآن نہیں پڑھ سڳدی۔ اللہ ڄاݨے جیلے بدمعاشاں دے درمیان وچ ویندی ہاوے، اوئے تیݙے کھلے ہوئے وال آئے۔ اللہ ٻہوں ݙیوی۔ آخری جملہ، میں آہداں زینب سیݨ اوں ویلے کیویں آ ہسدے آئن تے طعنے مریندے آئن، آہدے آئن، اے حسین باغی اے۔ اوئے رو کے آہدی آوے، میݙا حسین باغی نہ، میݙا حسین